اسلام آباد مان خبر ڏيندا هلو ته جوڊيشل ڪائونسل ۾ سپريم ڪورٽ جي جسٽس مظاهر علي اڪبر نقوي خلاف ملڪيتن بابت ريفرنس داخل ڪيو ويو ۽ سپريم ڪورٽ جوڊيشل ڪائونسل جي secretary reference Mian Dawood advocate طرفان اماڻيو ويو اهي. ريفرنس ۾ سپريم ڪورٽ جي جج ۽ ان جي گهر ڀاتين جي ملڪيتن بابت جاچ ڪرڻ جي استدعا ڪئي وئي آهي. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.